زرزر زينا أب زوع عن سبا مدب متفق مهيمنة معوات بزتخايد وود سعري أتبابع وود سيد كم استرخبو بعسران سلستن تري أب كتم آخرنا بزتخايد وعلى تحبيرهم مدب متفق مهيمنة أب زحالة في عامتات بفلا أبرع قطراتن بهزب منجستن بأدمعي سلست سرحلو 7 مئتويت كام نبرت تزوبا متحفن من بابن كمل كون كلو كسابنا كلا درجة هاجراوي ملك أفتنا ون كم زلو بريهم متفق مهيمنت مس مدبات لمعات قطتاو متأثر سلازلو ناي حدا كاب هاجراوي قدامنتات بمخانو منغستين معواتو نسبخ ساقماوي من نبابر هزبي اب قمت بمتاو لعل 130 مليون نافا باجت بمسلع كم زكادو ابتو على تقريتون أب جنفر مينستر تمرت زوا عن سبا أبال مكتال تمرتنا عبيتي ويزورو رستا قبر مسكلا بزقربتو تصبصاب أبتو زوا بزي كاب نوسان زوباتات كركبت أسماتن حلحلن أب كالوت نوسان زوباتات زعو غوس كم مستخايل بمحبار ما هي منات أب عام تخلتشحن 15 ناب 10 ميتاويت نموراد زوات وط نخعوت حبرتسبن كلهم أكلات منغتن تساتفوهم كحيلو تصويعون على في جنفر موطانن ممعبالن كاريكلم تمرتنا عبيتي أتو تكابو أيموتن أب زوبا عن صباح على في أهادو تمرتنا عبيتي وزورو أبرهت قبرون بوغنهم أب عمت كلتا درجة نمسجار زمسجان سرحات كم استسالتن حيالو زيجاتات كاب مهمنت كم استجلاجولون بمتقاس كاب كندي عنكفات كوين زلو زي مترنا في عدتاتن زرقح أبيات تمرتن سلازخونه كحسب اللو بملباو تجبيتو زلو عوات نخعك قبل نخدم فعن نمدب تمرتنا عبيتي زدالو متصحفتي أب كل خبات صحن أبياتن باب كواددن أقداس مخانو أسميرو ملون أب مينستر تمرتي وانا دايركتور كفل تمرتنا عبيتن ميديان أتو قبرز قدما مابزس معغال أب زوا عن سبا مسكول بدهوتات مدب تمرتنا عبيتي نخالوت زباتات أبنت بزخونة شكنتاوي أسرارحا بتصبق كم تسالت أب محبار متفق مهمنات مينستر تمرتي رايز قدافع امام سلازي كونه ترى أم حدرتن أن بابر تعدن نمبراخ بعوتوب كسرح تلابيون أم حداري زوا عن سبا أتو قرقس قرماي دما منغستي نعدلات تمرتي كمسرتاو مسل ناي كل زيغا سلازريون سلاز أمنلون نزبلت صوتصيت حيال تسعر خكاد أقداس مخانو بمتقاس نعو اتكتاتل كوميتي بدرجة زوبان كتقوم تصويعهم أب تمهارو حكمنا سني أورتا زرأي وبقعات زدنا مخانو نتم تمهارو نمفتان كاب يونيفرسيتي الجزيرة زمتو كيلاتات مقلاتهم زفلتيهم زوم ناستات شوعة عمت مرتاوي نتفتاتهم ككتاتلو زنحو ناي فلما تمهارو حكمنا سني نسنقو فلتات أما على حزبو من هاجرو من كم زوعلو دلو نوتم يرقاقو زلوهم برهان عند مسكال تبتب علوه أبيت تمرت حكمنا سني أوروتا نشوعة عمت استمهارون أب درجة مززام تمرتهم زبطحون ناي فلما 20 من إسيات فلتاتهم أباقل قلوت حزبو من هاجرو من كوعلو دلوات كم زلو الرقاقيتهم نساتهم نزقلتو ناي شدشت عمت تمرتهم زازيمم قدمنا بسرح موفارهم نحد عمت أب قبراو سرحات نخنطفو بناي ووز أي كإلاتات نستوهابهم أهقراو ملكعتات زمال أفتنا دهر معواتهم يو اتي أهقراو ملكعتات زمال أفتنا أزي بدهي كم زنبرن درجة بقعاتهم كجمجمو 5 حجزو من زحبرة كاب كبابن أسبوع مع عين زمت مرهوي حبت أبزهبو رئيتو رخيبو موزلو عوت وتيت سعر ممهرانو من والقوي سعرو من تقداس النوتو من كم زخونه بمحبار أبزو وانزي رؤسهم كإلهم كسرحو 5 خؤلو مسكرنت بقعات مركبهم كم زحقوسو مابرهو كاب كبابنا أفاز متأت مهاريت عليا إبراهيم معلم بوغنا نشوعات عمتات أب تمرت ختصمت حيال عقلن تعقستن زحاتت مخوانو طائسا سالا زكايدو تحيال تعري نامززام كتبتصح مبقعة فولي بهتا 5 فترلا بمغلاص أبستمد بطوب توفاينت كتسرحن أفلطو حبرتسب أب كنقنطعنا سني كبن مبالن قربت مخوانا أنصيرا نحنا كم حكايم ناي سني نمجمريا إنا كنمرق مالتي بزمان صركا حجي تي بابليك هز ويدماتي طعنا ناي حزبنا ناي سني تي نقحات قرب تحتيلو خمزلو كنستبل كيلنا لنا مالتي برقص مخنياتو بزح عقم سبنا يحكمنا سنون سلزير كم خوان تصبيخا تي نعنا صبينا بده دما نزي كميجركا نتي بنت أزم هركا حزبي كميجركا زيارة تناتطعنا كتم حاشين ويدما صعيد كاتسرحالون كم سخون فريتنا لنا مالتي هو دلونت بتعمل لني مالسي حجي أبكى بابنا أفاق نروح لنا حدا سبنا حنتي سن خسدد قبل نكرني دمت حجي ناي ترانسبورت أب هوتيل يوم قاعد أمتو كل نجار عند أفلطو يبلا من بزعبة سن حكمنا سن بحافشة حجس بتعمي كموسي دلي كيدس قصقاس كجبر كسرح أوس دلي مخنياتو تهزبس زيار النيد كم زياد لي معلو تحتاج مسلز يدلي أخو مخجبر كابزو باقاش باركاز متسئ نازراو محار دما
ኣብዚ ደረጃ እዚ ንኽበጽሑ ሓያል ጻዕሪ ከም ዘካየዱ ብምሕባር ቀሲሞምዎ ዘለዉ ፍልጠት ንህዝቦም ብተወፋይነት ከገልግሉ ረዚን ሓላፍነት ዘሰክም ከም ዝኾነ ጠቂሱ ድልዋት ከም ዝኾኑ ኣብርሂቡ ኣብዚ ደረጃ ንኽበጽሑ ዝሓለፍዎ ጉዕዞ ትምህርቲ ዓቕልን ጻዕርን ከም ዝሓተቶም ዝተቐሰ ካብ ከባቢ ንኡስ ዞባ ዓዲ ኋላ ዝመጸ ፍጹም በርሀ ከዓ ነቲ ኣህጉራዊ መለክዕታት ዘማልአ ፈተና ክሓልፍዎ ምኽኣሎም ንብቕዓት ቤት ትምህርቶምን መምሃራኖምን ብቐንዱ ድማ ንልዑል ድሌቶምን ጻዕሮምን ዘጉልሕ ከም ዝኾነ ብምምልካት ምስ ምዕባለታት ቴክኖሎጂ ፍልጠቶም ከስፍሑ ከም ዝጽዕሩ ሓቢሩ መጀመርያ ፈተና መጀመርያ ኢና ኣብዚ ሃገርሲ ከም ሕክምና ስኒ ወይ ከም ደንቲስትሪ ንመጀመርያ ግዜ ኢና ከም ካብ ደገ መጺም ዝፍትና ዘሎ ቁርብ ክኸብድ እዩ ኢልና ተጸቢና ነርና ብዙሕ ከዓ ጻዕሪ ጌርናሉ ከም ምግባር ምኽንያቱ እንታይ ከም ዝብሉ ኸውና ይትፈጥኒ ኢኻ ኣትሊስት መምሃራንካ እንድሕር ኮይኖም ምስኦምስ ቁርብ ኤክስፖዠር ኣለካ እዚኣቶም ግን ካብ ካልኦም መጺኦም ናቶም ስታንዳርድ ክትፈልጦ ቁርብ ክብድ ይብል እዩ ምስ መጹ ምስ ረኣናዮ ፈተና ምስ ገበርናዮ ግን ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ዋላ ንሶም እቲ ሪስፖንስ ናቶም ክንሪኦ ከለና እውን ብጣዕሚ ጽቡቕ እዮም ኢሎምና ምስ ናቶም እውን ከም ዘለና እዮም ተዛሪቦም ዓቕሊ ጻዕርና ሓትት ትምህርቲ ተጻወርነትካ ማለት 7 ዓመት ገለ ኮነን እንደገና ዝናይ ሕክምና ስነዋ ጀመርት ምዃና ቁርብ ጸገማት ነይሩ እዩ ንዑ ተጻዊርካ 7 ዓመት ክትውድእ ከቢድ እዩ ሕጂ ዓቕልን ጻዕርን ሳውስ ስራሕት ኣብ ብርኪቶን ዞባ ሰገነይቲ 1.2 ሚልዮን ሜትር ኪዩብ ማይ ናይ መሓዛ ዓቕሚ ዘለዋ ዲጋ ትህነጸላ እዛ ብኩባንያ ብድሆ ሓፈሻዊ ህንጸትን ህዝባዊ ሰራዊትን ትህነጽ ዘላ ዲጋ ኣብቲ ከባቢ ንዘለዎ ጸገም ዝስተ ማይ ሰብን ጥሪትን ብምፍታሕ ልምዓት ጅራዲን ኣብ ምትብባዕ ተራ ክህልዋ ትጽቢት ተገይሩላ ኣሎ 3 ናይቲ ስራሕ ተሳሪጡ ከም ዘሎ ዝሓበረ ኣብቲ ኩባንያ ክኢላ ቅየሳ ኣቶ ሓጎስ ሙሳዝጊ እቲ ስራሕ ኣብ መጀመርታ በዳሃ ከም ዝነበረ ኣብዚ እዋን እዚ ግን ብልዑል ሱታፌ ማሽነሪታትን ህዝባዊ ሰራዊትን ኣብ ዝሓፀረ ግዜ ንምዝዛማ ይነጥፉ ከም ዘለዎ ሓቢሮም መራሒድ ወዘር ኣቶ ዕቕባይ ቀላት ብወገኑ እታ ዲጋ ክራማት ቅድሚ ምእታው ንኽትዛዘም ሌትን መዓልትን ይሰርሑ ከም ዘለዉ ብምብራህ ህዝቢ ብርኪቶ ኣብ ጎኖም ብምዃን ንዝገበረሎም ምትብባዕን ደገፍን ሞጊሱ ካብ ኣባላት ህዝባዊ ሰራዊታቱ ተስፋይ ወልደ ኺዳን ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ስራሕ ኣብ መፈጸምቱ ንኽበጽሕ ኩሉ ኣባል ብዘይተግላባነት ይሰርሕ ከም ዘሎ ብምጥቃስ ምስ ክኢላታት ኩባንያ ብድሆ ሓፈሻዊ ህንጸት ዝገብርዎ ዘለዉ ምውህሃድ ድማ ናይ ስራሕ ተመክሮ ንኸጥርዩ ከም ዝሓገዞም ኣብሪሆም ንዝጸንሖም ሕጽረት ማይ ንምፍታሕ ዲጋ ንኽትንየሬታ ዲጋ ክትህነጸሎም ብተደጋጋሚ ክሓቱ ምጽንሖም ዝጠቐሰት ነባሪት ብርኪቶ ወይዘሮ ጽገ ጸጋይ ድማ ሕቶኦም ምላሽ ረኺቡ እቲ ስራሕ ብጽቡቕ ይሳለጥ ከም ዘሎ ብምሕባር ምስ ተዛዘመት ክንዮም ውሓስ ዝተማይ ንነብሰቡን ጥሪቶምን ኣብ ምልማዕ ጀራዲን እውን ልዑል ኣስተዋጽኦ ክትገብር ዘለዋ ትጽቢት ገሊጻ ነበርታ ዓዲ ገብሩ ንዞባ በሪኽ ብምትሕብባር መንግስትን መሻርክቱን ልዕሊ 2.5 ሚልዮን ናቕፋ ዝወደአ ፕሮጀክት ብምውዳዱ ጽሬቱ ዝተሓለወ ማይ ክሰት ይበቂዖም ኣብቲ ናይ መመረቕታ ስነ ስርዓት ኣብ ማሕደር ዓዲ ገብሩ ኣቶ ብርሃነ ስዩም ኣብ ዘስምዖ ቃል ኣብ ዓዶም ምንጪ ጽሩይ ዝስተ ማይ ብዘይ ምንባሩ ኣብ ከቢድ ጸገም ከም ዝጸንሑ ስለዚ ድማ ንነፍሶምን ንጥሪቶምን ዝኸውን ማይ ንምርካብ ክሳብ ጸዓት ዘጋ ይኸዱ ከም ዝነበሩ ጠቂሱ ንምዕዋት ዝመደብ ንዝፃዕሩ ኣካላት መንግስቲ ብፍላይ ድማ ንኽፍለ ሃብቲ ማይን ህዝቢ ዓዲ ገብሩን ምስጋኑ ኣቕሪቦም ኣማሕዳሪት ንዞባ በሪኽ ወይዘሮ ልኡል ኣስራት ድማ ህዝቢ ነቲ ብከቢድ ጻዕሪ ተዋዲዱ ጸገሙ ዝፈትሕ ፕሮጀክት ብውሕሉል ኣገባብ ክጥቀመሉን ብኣገባብ ከመሓድሮና ዝኻኺራ ምክትል ዋና ጸሓፊ ቀይሕ መስቀል ኤርትራ ኣቶ ኢያሱ ሃብተ ብግዲኡ እቲ ፕሮጀክት 250 በርሚል ማይ ዝሕዝ ባስካን 3 ህዝባዊ መዕደሊ ነቁጣታትን ከም ዘጠቃልል ብፀሓያዊ ጸዓት ስለ ዝሰርሕ ድማ ዝያዳ ብልጫ ከም ዘለዎ ብምሕባር ነዚ ፕሮጀክት ኣብ ምዕዋት ንዝሰርሑ ሙያውያንን ፋይናንሳዊ ሓገዝ ንዝገበሩ ኣካላትን ኣመስጊኑ حلف خبل حرشان مريتن زوا مأكل أتو يمان أباي بوغنو سالات استوادد بروجكت نبرت بحفشة دك أنسيو دما بفلاي كابوز حالكي كمستقلا قلا بمتقاز زبا عد قبرو أبتقبار نايت مدب نزر أيو تساتفو أمسجينون كاب نبرت عد قبرو ويزرو أستير تخلص ينن أتو بيان براخن يرينا بزهب وحبريتا ات بروجكت أب محاس قرب 6 ماين تعنو من العول إجام كمزلو بمتقاز بتنك أغاخو تقاملو مخانوم الرقاقيتهم بريزيدنت محبر قدم بشكلة عالم مالت UCI نعوت نايتي بيروباوين تقدم تتراي تبعيتو نزنبره زور غابون كلتشن 14 زغونه إيرترا وتقدماي بشكلتا ناتنايل برهانه نيوهانا ملخت سديدو نسو أبمل أختو ناتنايل مزجيبو زلعوت بدرجة هاجر تراي زيكونه بدرجة هجور أفريقياون عبي حبن مخانو قليصلو
ملؤ تحستو غازيتኛ سبورت أمانيل الأزار أدالي والله تصبصبو يسعد ኤርትራዊ ተቀዳዳማይ ብሽክለታ ክለብ ዩሮፕ ካርናትናኤል ብርሃነ ነቲ ኣብ 10 ጥሪ ዝተዛዘመ ዙርጋቦን 2014 ክዕወተሉ ብምኽኣሉ ካብ ዝተፈላለዩ ወገናት ናእዳን ናይ እንቋ ሓጎሰካ መልእኽታት ክበጽሖ ጸኒሕሎም ኣብዚ ሰሙን ካብ ፕሬዝደንት ማሕበር ቅድድም ብሽክለታ ዓለም ብሪያን ኮክሰን ናይ እንቋ ሓጎሰካ ወግዓዊ ደብዳቤ ክበጽሖ ምኽኣሉ ኣመዝጊቦ ዘሎ ዓወት ብሃገር ደረጃ ጥራይ ዘይኮነ ንኣህጉር ኣፍሪቃውን ሓበን ምዃኑ ዘረጋገጸ እዩ ፕሬዝደንት ማሕበር ቅድድም ብሽክለታ ዓለም ማለት UCI ብሪያን ኮክሰን ናትናኤል ብርሃነ ንሱምያት ኤውሮጳውያን ፕሮፌሽናላት ተቐዳድምቲ በሊጹ ፈላሚ ኣፍሪቃዊ ተዓዋቲ ቢጫማልያ ዙርጋቦን ክኸውን ብምኽኣሉ ብውጽኢቱ ዕግበቱ ንምግላጽ እዩ 24 ጥሪ ካብ ስዊዘርላንድ ወግዓዊ ደብዳቤ ናብ ናትናኤል ብርሃነ ዝለኣኸ መልእኽትታት ደብዳቤ እዚ ዝስዕብዩ ዕውት ውድድር ዝርጋቦን ኣሚሳ ቦንጎ ኮይንካ ብምዕዋትካ ሓፂርና ዮሃና መልእኽቲ ይሰደልካ ነዝረዚን ዓወት ብምዝጋብካ ንውልቅኻ ዓብ ዓወት ክኸውን እንከሎ ንሃገርካ ኤርትራን ኣህጉር ኣፍሪቃን ብተመሳሳሊ ረዚን ዓወት እዩ ዓወትካ ፍሉይ ዝገብሮ ድማ ኣንጻር ሱምያት ፕሮፌሽናላት ተቐዳድምቲ ተወዳዲርካ ምዕዋትካ እዩ ኣብ መሰልጠኒ ማእከል UCI ኣብ ዓመት 2011 ከምኡውን 2012 ከም ዝሰልጠንካ ይፈልጥ እየ ኣምጺኻ ዘለኻ ምዕባሌታት ድማ ብቐረባ እየ ዝከታተሎም ብፍላይ ዝሓለፈ ዓመት ኣብ ዙር ቱርኪ ዘርኣኻዮ ብቕዓት መሲጡኒ እዩ መምህርካ ዝነበረ ፍሬድ ብዛዕባ ዘሎካ ህንጡይነት ዓወትን ጻዕርን ኣዕሊሉኒ እዩ ደጊመ እንቋ ሓጎሰካ ይብለካ ኣብ ዓመት 2014 ካብኡ ንላዕሊ ዓወታት ከተመዝግብ እናተመነኹ ንመጻኢ ኣብ ዝለዓለ ደረጃ ክድይብ ሰናይ ምንዮተይ ይገልጸልካ ብሪያን ኮክሰን ፕሬዝደንት UCI ናትናኤል ብርሃነ ኣብዚ ረዚን ዓወት ዘመዝገበሉ ዝርጋቦን 2014 ተሓጋጋዚ ወድጋንቱ የሃንጀን ብምዃን እኳ ናብቲ ውድድር እንተኣተወ ብዝረኣዮ ፍሉይ ብቕዓት ግን ክለቡ ዩሮፕ ካር ኣብ መንጎቲ ውድድር ናትናኤል ሙሉእ መሪሕነት ጋንታ ሂባ ድሕሪ ምስራሓዩ ነዚ ዓወት ኣመዝጊቦም ዓወቱ ማዕረ ክንደይ ረዚን ምዃኑ ድማ ካብ ላዕለዋይ ተጸዋዒ ውድድር ቅድድም ብሽክለታ ናይ ዮሃና መልእኽቲ ምስ በጽሖ ክትርዳእ ይከኣል እዩ